کربلا اے میں نوکرا میں نوکرا میں لگ دفا میں ہزار دفا میں نیاز منگا ڈھیر ساری دعا چھ میں نوکرا ادلانا حسنا کھے اما بیمار اے میں جڑے کہ اما زخمی اے ادلانا اما دے گوشوار اے ٹوٹ گیا اے ازدار اما تمیو حسین دا وین مکہ نبی دی قبر حل گئی اے ہول ہول آواز آئے وال ونیو تری ماں دا آخری ویلا اے او جہنگا لے کوئی فاصلہ نہیں درجات بلند ہوئے میرے بابے حاجی عاشق حسین قیامت اے او پڑھتے آئے دو ہی شہزادے دوڑ پئے پہلے حسن آیا اے حسن ماں نو ملا اے ماں حسن نو ملی اے ماں پترا ایک بہن نال گلاں کیتیاں اے او جوانو تھوڑی دیر دے بعد کربلا دا غریب گھر آیا اے جداں حسین آئے ماں دیاں اکھاں بند ہویاں اے سات قدم پیچھا ہٹائے آدھے آج پتہ لگا حسن امیر میں کربلا المان المان ماں پیو دے نصیب اچھا میں نو کرا میں نو کرا میں نو کرا میں لکھ دفعہ میں ہزار دفعہ میں نو کرا میں لکھ دفعہ آدھے آج پتہ لگا اے حسن امیر میں کربلا دا غریبا آدھے میں ہٹیا ویلا آسی جو سے یارا محرم دی رات امی سرے دی راسی میں جواب نہ دیسا یارا محرم دی رات لفظ آیا ہے ملا باکر مجل سے لکھ دا ہے گیڑی پچانوے دے ہاتھ پاس سے تو نوئی چھے دی دوئے بھائی ودا کیا دیا میرا کربلا دا غریب میرا تیرا ضربلا الکس علمال علمال حوصلنال حوصلنال ماں پیو دا نصیب و راضی روائے کسیر صداد میرے تفسینی ارزا کرین دی موجود ہے میرا مولا میں نو طاقت دے میں تیرے وین وست میں نتکار آیا پاون لین شاہ جی اوکھی جائی سترے میں غیر سیدہ میں قدائی سیدہ دا غسل کفہ نہیں پڑا سیدہ دا جنازہ تیار ہو جائے زمانہ دا دستورے جنازہ تیار ہوندائے وارث جنازہ دے سرازی آندائے وارث دیتا ہے کیڑا سجن آیا ہے کیڑا سجن نہیں آیا او جوانو جنازہ بطول دائے وارث علی علی دا امام کھل کے گل چایا ہے اچھا وین کر کے آدھے موڑے تھا گھنو اچھا میں نو کرا ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو حکم کرا میں نو کرا علی دا امام کھول کے گل چایا ہے اچھا وین کر کے آدھے موڑے تو گھنو آؤ امڑی دا باند کفل دیا پکھلے دا جیڑی ہاتھ پاسے تو اللہ ہی چاہ دی ساری دفع المان جیڑے حلقے دے ماتمی ہاتھ جاؤ حلقے دے ماتمی ہاتھ جاؤ اسے مصرے دے ممبر بھائی دے حوالے او جوانو علی دوین مکائے حسن ماتم کر دو یا باب گلائے ان دروں کیا دائے او اللہ شتے آمنا جہنے بارت وانے تو شر المان یا حسین علمان جڑی روحانیت بن گئی ہے بابا جی اسے مصر تے چھوڑ دے وہاں ہو سکتا ہے پردے سیدہ مکان جھ لڑائی بیٹھی ہوئے او جمالو دیو جی اٹائم آئے علی دھائی مار کر لائے سلمان دیا علی تیری ملت کرے نہ ہون اچھا نہ روئے آدھن سلمان کیوں رکھے لائے آدھن مولا چوک چو میرا گزر ہویا ہے لوگ ہس کے آدھے علی کو سادا پیغام دے وے کیڑا پیغام ہس ہس کے کھڑے آدھے آئے او